salam, j'espère que vous allez bien. اليوم غادي نديرو شيمي. ويا ربي اليوم نديرو شيمي، غادي نديرو على واحد الحاجه سموها لونتروبي. غادي ندير لكم ليكزارسيس هنايا، غادي نديرو على لونتروبي يا جماعه. بون عندنا ليكزارسيس تاعنا يقول calculer la variation d'entropie delta S d'une mole. toujours عندي l'habitude تاع ستيلو في يدي نكتب المعطيات. عندي ان هي une mole d'un gaz parfait diatomique. Diatomique ça veut dire CP تاعه CP ou CV تاعه 5 sur 2 7 sur 2 CP تاعه 5 sur 2 fois R. صبروا الواحد يكونفيرمي ماناش كيما يقول لك ماناش كاينين هاد الصوالح. غاز حاجه كي نحقها ما نلقاهاش. غاز دياتوميك CV تاعه CV 5 sur هادي غلطه. ها شفتو يقلبوا CV 5 sur 2 ou CP 7 sur 2. CV 5 sur 2 R و CP 7 sur 2. ما ديروش كيفي، لا تكونوا مثل سارة. حفظوهم هاد الصوالح وراح التمرين. Qui subit les transformations réversibles suivantes. Les trois transformations sont indépendantes. عندنا الأولى عندنا ايزوتيرم. نبداو بالوحده. ايزوتيرم عطاونا الشرط V1 وعطاونا V2. نبداو بسم الله. قانون عندنا DS، حنا خصنا نعرفوا واحد الحاجه. DS هذه اس هي لونتروبي. كون معايا نجيو نكبروا لونتروبي هي هذه الاس. تساوي واش تساوي الانتيغرال تاع الكيو دي كيو سور تي. دونك دلتا اس هي الانتيغرال تاع هاد الكيو سور تي. بون حنايا غادي نحلو في التمرين تاعنا ونشرحو اكثر. حنايا قالوا لنا عندنا ترانسفورماسيون ايزوتيرم. الاولى هنايا عندنا ايزوتيرم ça veut dire T constant. déjà نسينا مكتبنا ايزوتيرم ça veut dire T constant. ça veut dire delta U égale à 0 comme معايا. donc عندنا W plus Q égale 0 ومنه نستنتجو باللي Q هي موان W. نزيدو لها هاد الحية هادي. ايوه خرجوا خاصني العبارة تاع القانون تاع W. واش هو W هي موان موان P TV. دونك هي البي واش هو خرجوه من قانون غاز المثالي. بي هي ان ار تي سور في. نكتب ان ار تي سور في تي في ثم موا ثم كيو شهي كيو هي ان ار تي سور في تي في. كون معايا حد الان. دروك انا خاصني دي اس. هي هادي هي ان ار تي سور في تي في. دونك حنا عندنا هاد التي مع هاد التي تروح تبقى ان ار سور في تي في. وانا واش راني باغي ندير الانتيغرال تاع واش هادي دي اس. دونك دلتا اس
هي l'intégrale de NR sur V dV. N constante et R c'est constante, donc خرجهم. NR 1 sur V dV V1 V2. C'est clair. Intégrale de 1 sur V هو ln V. Donc delta S تاعنا c'est quoi? C'est NR ln de V2 moins V1 ou خواص ln تولي ln V2 sur V1. كون معايا حد الآن دروك نعاودو. دلتا S هي 1 fois 2 fois ln 50 sur 10. علاش درت 2 درتها en calories sur Kelvin. دلتا اس نقول وحدة تاعها سي كالوري sur Kelvin. وحنايا عندنا 3 قيم تاع الار. اللي ما تفرجش لا فيديو تاع لا كونستانت كيفاش نعرفو يتفرج، دوك نديرها لكم. دوك تخرج لكم هنايا فوق تخرج ار عندها 0,081 ولا 83 وعندها 8,31 وعندها 2. هيا درنا 2 تاع كالوري. دلتا اس حسبناها وشحال لقيناها 1,83 كالوري سور كلفن. هادي تاع لو بروميير كا في ترانسفورماسيون ايزوتيرم. نعاودو نشرحوها، خاص هذا القانون تعقلوا عليه بلوتو مشي هذاك هذا. غادي نعاودو نكملو نزيدو ايزوبار. الواحد يزومي شويه. دروك نروحو في ترانسفورماسيون. isobar. Les mots-clés جماعة، les mots-clés isobar بي كونستون. ما تفرج لا فيديو تاع لي ترانسفورماسيون تاعي راني دايرتها n'oubliez pas. بيبليسيتي روحي. تي ان سي راهم محاولينها لنا كالفن علامة. تي دو سي 350 كلفن. مهم عندنا نعاودو نكتبو القانون تاعنا دي اس هي هاد العفسه اللي ما باش كيسموها تاع كي سور تي، و دلتا اس سي لانتيغرال تاع العفسه سور تي. انا خصني دروك عندنا ترانسفورماسيون ايزوبار نحسبو كي. بون après ما جيني لا فيديو عاد لقيت بلي لو صون ما كاينش. دونك هنا لو كيو درنا له كتبنا العباره تاعها هي ان سي بي دي تي. ابري درنا لا ديريفي دو كيو دونك الانتيغرال يروح. هذيك العفسه اللي كنت نهضر عليها سي اون ديريفي اللي كنت نشكل. المهم كي نديرو لا ديريفي يروح الانتيغرال تاعنا. دونك الانتيغرال تاعنا راح. ابري حنا رحنا لو دي اس وعوضنا العباره تاعنا sur t bien sûr parce que القانون يقولنا دي اس سي لا ديريفي دو كيو sur t. دونك حنا خاصنا لونتروبي اللي هي دلتا اس نديرو ان انتيغرال ان اي سي بي سون دي كونستانت. دونك خرجناهم الانتيغرال تاعنا. Et delta S c'est 1 CP ln T2 sur T1. L'intégrale de 1 sur T c'est ln T puisqu'on a le du T1 jusqu'à T2 tu lis ln T2 sur T1. L'essentiel le CP نديرو le 7 sur 2 fois R اللي هي 831 ماشي 00 كيما قبيله. اللي ما شافش لا فيديو تاع لا كونستانت دي غاز بارفي دوك نحطها لكم الفوق.
دونك التطبيقات هذه خرجت لنا لو دلتا اس. désolé pour l'avoir raté. في le début de la vidéo قلت لكم بلي دي اس c'est l'entropie alors que c'est non غلط, c'est delta S il y a l'entropie. هذه première partie de la vidéo de l'exercice. À la prochaine.